خواننده‌دیر. دقت قولاق آس، نفس، فیفی. عشقم، او جنیفر لوپزدیر. خوب، سن ده اندامی جورله قوی باخماییم. زنگ ووروم قارداشلاریمی گلسین، آغاجی گؤتورسون، قویسون گؤزویه، سوخسون گؤزویه. یوخ، عشقیم، یوخ، او جور ائله‌مه، باخ، منیم. گل گئدک خانیم خداکرم یانینا، هفته‌ده بیر جلسه‌دیر، سن ده آریق اول. باخ، یوخاریدان طوطی‌یه اوخشور، آشاغیدان کپسولا. هفته‌ده بیر جلسه آپاریرام تورکیه‌یه بیله یا. هه؟ ایستانبولا. ایستانبولا. هم طلا آلیرام بیله، هم آپاریرام بیله. نئچه دنه طلا آلیرام؟ سککیز دنه زاد قویدوم. 10 دنه آلیرام. عشقیم، چاتدیق ان آشاغی. ان من اؤلوم، گئدک باشقا. فیفی، قول ترکیه وئردی یا تایلند، منی آپاراجاق آنتالیایا زاد. دئدم ارواح آلاجام. گئچ گئدک. قول وئرمیشیک، قول باخلاردان. من خانیم، سلام. سلام. هه؟ مربی من می‌شی؟ چشم، من خداکرمی‌یم. بفرمایید. بله. من خودم شبیه جنی‌یم، این، ببین، جنیفر لوپز. منو باربی کن دیگه، منو باربی کن. تو 6 ماه سعی می‌کنم مشکل چاقیتون رو برطرف کنم. خانم جهانگیری، هر وقت احساس کردین قندتون یا فشارتون پایینه، می‌تونین یه چیزی، خوراکی چیزی هم اگه همراه دارین، یه چیزی داشته باشین برای خوردن. آی واویلا، بئله باجی اؤله‌یدی. آی، آی، فشاریم دوشدو. قوی گلیم ائوه، گیررم بیله‌یه. سن ده. آی، فشاریم دوشدو. بیر آیدا 10 کیلو آریقلادیم ها. کؤپک اوغلو اریم بیر زاد بیلیردی یا، دئییردی گئت باشقا. بالدیزلاریمین یانینا اوزون کملده‌جم. ایسته‌یه‌جم آنتالیا، تورکیه. عشقیم، دور گئدک طلالاری آلاق، دوراق گئدک تورکیه‌یه. تئز اول، دور گئدک. بابا، پولوم یوخدور، ایستیردیم سنین اندامی قشنگ اولا. بابا، نمنه طلا تورکیه‌سی، دور گؤروم ها. وئر بورا، وئر بورا. اهلا و سهلا یا شیخ. آمدم سیدی. سیدی آمدم. هارا؟ من گئدیرم دوبی‌یه. یا شیخ، یا دوبی، یا دایان، دایان.